اساں کشمیر دے نواب سجنو۔ اک بندے نیاں ترے کوٹھیاں۔ ہاں۔ رہنا کوئی بھی نہیں، سارے انگلینڈ۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار، سچ کہندے سرکار۔ غریب بھی کافی ہوسن۔ بہت، بہت غریب بھی بہت۔ سو انگلینڈ نے بندے نال تعاون کرنے؟ ہاں، تے بھیناں بھرا کرنے نا، اپنے اپنے بھیناں بھرا کرنے۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ بالکل جناب جی، فرسٹ اس انٹرو تکیا انتہائی خوبصورت جناب بنگلے نے شاٹ، جیسا کہ تساں نی خدمت وچ میں جناب واپس آئی چکیا ہاں۔ جیسا کہ کافی مصروفیات سن، جس وجہ سے میں ویڈیو نہ سا اپلوڈ کرنا، ہن دوبارہ آیا ٹھیک ہے انشاءاللہ اپنی روٹین وچ، انشاءاللہ خوبصورت خوبصورت جگہ نیاں ویڈیو کشمیر نیاں انشاءاللہ تساں دسنا رہساں۔ جیسا کہ اس ٹائم جناب میں موجود ہاں جی ڈڈیال نا انتہائی خوبصورت علاقہ امب، جس کی آخنے جناب ماشاءاللہ جتھے بہت زیادہ، بہت زیادہ لوکاں نے ماشاءاللہ بنگلے نے۔ جیسا کہ ہمارے بیک گراؤنڈ سائیڈ تکی سکنے ہو، تساں بڑا خوبصورت جا بنگلہ نظر آئی رہیا ہے۔ جیسا کہ اساں اس علاقے چ آئے ہاں، اساں انشاءاللہ اسی ڈرون کوریج بھی کرساں، پلس اس علاقے نے بندیاں نے ملساں، انہاں نے کیا آخنا آ، وہ بھی انشاءاللہ انہاں کو پوچھساں۔ تے ماشاءاللہ بڑا ہی خوبصورت اے جڑا علاقہ ہے، جیسا کہ گٹھیاں ماشاءاللہ کوٹھیاں مکان بنتے ہوئے۔ اور ماشاءاللہ تساں اگر ڈرون نے کلپ تکسو، بڑے انتہائی خوبصورت بنتے ہوئے۔ تے تساں واقعی آخسو کہ کوئی جگہ آ، ماشاءاللہ بڑی ہی خوبصورت جگہ جناب۔ ڈڈیال سے پتہ ہے، ویسے بھی منی لندن اس کی آخنے، بہت زیادہ اتھا کوٹھیاں۔ جیسا کہ ماشاءاللہ موسم بھی بڑا ہی خوبصورت ہے۔ اچھا، تساں ایک چیز دسنے آں، اسپیشلی میں نظر آئی ہے، میں تساں کی بھی دساں۔ جناب، اے نظر مارو، ماشاءاللہ اتھا جی انہاں لائی ہوئی ہے جی مک، جس کے اساں اپنی زبان وچ آخنے آں جی کھما، مطلب مکئی کی فصل، ٹھیک ہے، اردو وچ آخنے آں، اساں اپنی زبان وچ آخنے آں کھما۔ او ماشاءاللہ لگیاں جناب، بالکل تیار ہوئیاں، کچھ ٹائم تو بعد نی، مطلب لوگ اس نی کٹائی کرسن، ٹھیک ہے۔ ویسے کھما جے اگر تساں کھانیاں ہون تاں تساں اس ٹائم تیار ہن، تساں کھائی سکنے ہو، جیسا کہ او لوگ چولہے چ رکھی دا، انہاں کی پکائی تے کھانے۔ تے باقی جناب تساں میں نا سب نال پہلے ڈرون نے کلپ تکو اس علاقے نے انتہائی خوبصورت، اس تو بعد پھر جناب انہاں علاقے لوکاں نال ملے، انہاں نے کیا آخنا، او تساں اگے اگے تکی جاؤ۔ اج نی ویڈیو تساں بالکل ہی مس کرنی، لاسٹ تک تکنی ہے۔ تے اج نی ویڈیو شروع کرنے پہلے تساں ریکویسٹ ہے ساڑے چینل جناب سبسکرائب کرو، شروع کرنے اج نی انٹرسٹنگ ویڈیو۔ یو کے دے وچ وسدے او لوکو، وسدے او لوکو، وسدے او لوکو۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سارے دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہووڑ یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بریڈ فورڈ، برمنگھم، لندن وچ نے سنگی سارے، انہاں شہراں دے وچ وسدے پاکستانی پیارے۔ او کوٹلی تے جی بالکل جناب، ماشاءاللہ تساں امب ڈڈیال ہے، ماشاءاللہ انتہائی خوبصورت بنگلے نے شاٹ چیک کیتے ہوسن۔ اساں جناب موجود ہیں چاچا اور اس علاقے نے مقامی جناب، ماشاءاللہ انہاں نی اپنی شاپ ہے۔ سو اساں ملنے جناب، اساں چلو اپنے جڑے انہاں علاقہ ہے، اس نے بارے میں گل بات کری کنو۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اچھا، کیا ناں تساں نا جناب؟ راجہ علی قدر۔ راجی؟ راجہ علی قدر۔ جناب، انہاں ناں جی راجہ علی قدر۔ اچھا جناب، اتھا کیڑے محلے چ رہنے ہو تساں؟ امب؟ امب گراں، وہ سامنے گھر۔ سامنے؟ ہاں۔ اتھا سامنے بالکل۔ ماشاءاللہ جناب، اس امب جڑا گراں اتھے رہنے۔ اچھا دسو، ماشاءاللہ اتھا اساں امب تکیا، ڈرون ڈاریا آ، بہت زیادہ کوٹھیاں، اس نی کیا وجہ کیا آ؟ بس لوک امیر انگلینڈ وچ۔ انگلینڈ؟ ہاں، تے کوٹھیاں ہک ہک بندے ترے ترے کوٹھیاں۔ اے حاجی تاج صاحب ہے، سامنے کوٹھیاں ترے نے۔ اچھا۔ انہاں نیاں۔ ایک بندے نیاں ترے کوٹھیاں۔ ہاں۔ رہنا کوئی بھی نہیں، سارے انگلینڈ۔ رہنا کوئی بھی نہیں؟ رہنا کوئی نہیں، بند ہی ہے۔ ساریاں بند۔ ساریاں بند۔ اوپر بھی بند ہی ہیں، وہ بھی بند ہے۔ یہ ساری وہ بھی بند ہے۔ یہ بھی بند ہے، یہ بنوں بھی بند ہے۔ اچھا، اچھا۔ ساریاں بند ہی، انگلینڈ ہے بس۔ سارے انگلینڈ ہونے؟ سارے انگلینڈ۔ سر، پیسہ سیل پتھر کری ہویا۔ سیل پتھر کری ہویا۔ ہاں، بس۔ جی، جی، بالکل۔ اچھا جناب، جیسا کہ چاچا ہور آخیا، پیسہ سیل پتھر کری اوڑیا، کوٹھیاں بہت زیادہ ہیں، لیکن اتھے لوک رہنے نہیں۔ رہنے۔ تے باقی یہ دسو، اس امبیر چلو ماشاءاللہ مننے ہیں لوک، اتھا غریب بھی کافی ہوسن۔ بہت، بہت غریب بھی بہت۔ سو انگلینڈ نے بندے نال تعاون کرنے؟ ہاں، تے بھیناں بھرا کرنے نا، اپنے اپنے بھیناں بھرا کرنے، بھیناں بھرا نال کرنے سارے۔ بالکل، یہ گل ہے۔ ماشاءاللہ اگر انگلینڈ نے بندے تعاون کرن نا، تے ماشاءاللہ جیہڑے سارے لوک جیہڑے غریب ہن، او بھی ماشاءاللہ انہاں اللہ نے نظام سوہنی روٹی کھانے، سوہنی۔ ہاں۔ ماشاءاللہ، صحیح۔ تے پاکستان وی ساڑے نال بہت تعاون کرنا۔ اے تکو پانی تکیا نہیں نے ڈیم نا۔ اے پانی تکو ڈیم نا۔ منگلا ڈیم نا تے میں ڈرون کلپ ہے تو شو کرنا لگیا، سو کلپ تکو جناب۔ تکو، اے بڑا تعاون کرنے، بجلی نے بل جنوں دتے نے۔ 4000 روپیہ بل ہے تے 8000 نال ٹیکس ہے۔ نہ اساں نے گھراں وچ ریڈیو تے نہ ٹی وی۔ تے ٹیکس ٹی وی نے تے ریڈیو نے تے فلانا تے فلانا، ایویں ٹیکس، 19 ٹیکس لائے ہوئے۔ چاچے نے ماشاءاللہ بہت اچھی گل کیتی ہے، جیسا کہ انہاں نا آخنے نا مطلب یہ ہے کہ سارے لوکاں قربانیاں دتیاں، ڈیم بنیا، منگلا ڈیم بنیا، اور منگلا ڈیم وچ لوک پٹن ہوئے، گھر مطلب بے گھر ہوئی گئے سن۔ تاں انہاں کیا اس ٹائم وعدہ ہویا سی کہ بجلی سوئی فری دتی جاسی، لیکن بجلی کیا فری، الٹا ناجائز ٹیکس شروع ہوئی ہے۔ اس ٹائم، کل آئی تھنک 7 تاریخ ہے۔ 5 تاریخ۔ 5 تاریخ کل جناب پورا شٹر ڈاؤن، لاک ڈاؤن آزاد کشمیر نے اندر۔ کشمیر پر تو ایشو ہی نہیں ہے ٹیکس۔ جی، جی۔ اس این وچ بھی ہے کوئی ٹیکس ایشو؟ وہ پڑھے ہوئے ہو، میں ان پڑھ بندہ ہاں۔ ہاں، ٹیکس بھی۔ ہاں، ٹیکس نہیں ہے تو اچھا، ڈبل تو 19 ٹیکس بلاں پر۔ بہت زیادہ۔ نیلم، جہلم، فلانا، فلانا، یہ ریڈیو، یہ ٹی وی، اے اس طرح ٹیکس لائے ہوئے۔ ٹیکس لائے ہوئے جناب، اس واری ساڑا ملک تباہ ہونا پیا ٹیکساں نی وجہ تو۔ تے باقی جناب، ماشاءاللہ تساں تکیا کہ کافی زیادہ کوٹھیاں اس علاقے نے اندر۔ اتھے لوک زیادہ کہڑے انگلینڈ ہی ہونے سن یا اس تو علاوہ کوئی ہور کنٹری ہے؟ کوئی انگلینڈ زیادہ ہے، کوئی دبئی ہے، کوئی ایسا اپنے اپنے ملک ہے، کوئی امریکہ جائے، کوئی اس طرح ہے بس۔ صحیح ہوئی گیا۔ ہاں۔ تے باقی جناب، اے دسو جیہڑی اے آبادی ہے، اے آبادی ہن بنتی ہے، پہلے اے جیہڑے لوک قدیم زمانے تو ہے۔ قدیم زمانے تو ہے۔ اتھے لوک جیہڑے نا ڈیم وچ نہیں سن پہلے؟ ڈیم وچ سن، اے امب گراں جانا تاریخی گراں ہے۔ تاریخی گراں ہے۔ اے تاریخی گراں ہے، جیسے کٹھار تاریخی گراں ہے۔ ٹھیک ہے۔ اس طرح امب تاریخی گراں ہے۔ ماشاءاللہ، زبردست جی۔ اچھا جی جناب، میں انٹرو وچ جیسا کہ تساں دسیا سی کہ کھماں لگیاں ہن، تیار ہوئیاں ہن۔ اساں جناب اتھے دوست ملی ہے۔ دوست، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ کدھر آئے ہو، انہیں کھماں ہتھ بائی کندا نے؟ اے لواساں۔ اچھا، لواسو، تے اساں کی بھی دیسو؟ لے جاؤ۔ میں آنا کیا بات ہے جناب، اساں انہیں کی مزاق ہے چاہیا کہ اساں کھماں دیسو، اساں کھاساں، انہاں آخیا مسئلہ ہی کوئی نہیں۔ تے پھر جناب اساں آخیا چلو کھماں انہاں کولوں پھر چائی گھننے آں اج۔ تو ساڑے واسطے بھی لو، پہلے تو اسی کوئی چھلو تکاں کیسی ہے، چیک کرو ہاں کوئی ماشاءاللہ، گفٹ کھولو ہاں لا۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ اے جناب تکی سکنے کھماں بالکل تیار ہی ہیں ماشاءاللہ۔ تے اے لانے واسطے آئے نے، ایک تساں لائیاں ون؟ اچھا، ماشاءاللہ جی۔ اے کتنے زمین تساں لائیاں ون کھماں؟ اے باڑی نے جی سر، اے ادھر اپر۔ اچھا، زبردست۔ ترے باڑی۔ ماشاءاللہ جی۔ نال اپنی سسٹر کی بھی آندا نے، چھوٹی سسٹر نے نا؟ ماشاءاللہ۔ او بانے جانے شاپرے چ، بہو بہو، گٹھیاں کرو۔ اے بھی بس ہو، اے چھلی بھی۔ اچھا، اچھا، اچھنے نال نال۔ میں انہیں کی نال نال تکاں۔ تو جناب، فل دیسی ماحول ہے میں آنا۔ کیا بات ہے۔ اے بڑیاں بڑیاں لانے ہوئے نی۔ اساں کی زیادہ نہیں، بس چار پانچ چاہیے خالی، ٹھیک ہے؟ جزاک اللہ، تھینک یو سو مچ۔ اے دوست، ساڑے واسطے جناب کھماں لائیاں ہوئیاں، دو تے دو چار۔ بہوں جناب، ماشاءاللہ، کھلو ایک منٹ۔ جزاک اللہ جناب، تھینک یو سو مچ۔ لبھی گیاں جی کھماں، ہن کم ہوئی گیا سیٹ۔ حافظ جی، کیا آنے ہو؟ راتی پکاساں، اگر تساں آئی سکنے ہو، پلاکا تے آئی جائے۔ اللہ، کھڑیاں سن تساں، میں نا زبردست۔ اساں جلے ہن کھماں کھانے دل کرسی نا، اساں امب ڈڈیال آئی جاساں۔ کہنے ہو؟ جیسا کہ تساں ماشاءاللہ چاچے ہوراں نی گلاں سنتیاں، بڑیاں زبردست انہاں گلاں کیتیاں۔ اساں جڑے باہر ہو، بھین بھرا ہو، انہاں کی اساں یہ عرض کرنے کہ اتھے اساں بھی آواز چکنے، اتھے تس بھی ساڑے تساں بھی آواز چکو، اتھے بالکل۔ جیسا کہ چاچا ہوراں بالکل ٹھیک آخیا کہ اگر جے اساں بیرون ملک رہنے ہو، کشمیر نا جھنڈا چاہیے نا، گل اے کیتی ہے کہ اساں کشمیری ہاں، اساں کی اپنا حق ملنا چاہیے نا۔ سو جڑے پردیس تو بندے تکی رہے ہو، او بھی آواز بلند کرو، اساں اپنی آواز بلند کرنے اتھے، تساں بھی آواز بلند کرو تاکہ اساں آزادی ملے، اساں ناجائز ٹیکساں تو جڑے نا اساں بچاں۔ اور باقی بہت شکریہ جناب، تساں اساں خصوصی ٹائم دتا، چار کھماں دتیاں۔ باقی جناب، اساں ویڈیو نے اتھے اینڈ کرنے، جلدی جلدی سارے جنے جناب سبسکرائب کرو۔ چاچا ایک دفعہ ہی ہونا نہیں پینا پرانے۔ تے آؤ سبسکرائب کرو چینل۔ سبسکرائب کرو سارے۔ سارے سبسکرائب کری اوڑو۔ ہاں۔ باقی جناب، ملساں نویں ویڈیو، اپنا بہت زیادہ خیال رکھیا، دعا وچ یاد رکھیا۔ اللہ سوہنے نے حوالے۔